ڀڳو ئي ڀير. ٽڪ وينگي آ ته ڇا ٿي پيو؟ چي ڀڳو ئي ڀير جانسين رتو راس ٿئي. جيسيتائين سڄو راس ٿي ٺهي ظاهري آ ته ڪاريگر ٺاهيندو، واڍي کي آرڊر ڏينداسون، اهو وري لوهار کان ٽڪ ٺارايون، ان ۾ وجهون، مال پويس، تيار ٿئي، ان ۾ ٽائيم لڳندو، تيسيتائين تون پنهنجي ڪم سان لڳل رهه. ڀڳو ئي ڀير جانسين رتو راس ٿئي، بريء بيڪاريء سين هاري هڏ م هير. واندو هجڻ جهڙي برائي ٻي آهي ئي ڪانه جيئن ان سان تون پنهنجو هڏ نه هيراء. ڪت لفظن ۾ دڙڪا به پيا آهن. ڪت آرڊر آ. ڪتندو ڪير نئين سين نه ڄاڻجي. نئون اچي ويندو تون هجين نه هجين تنهنجو ته ٽائيم ڪٿيل آ نه. هر ماڻهوء جو ٽائيم ڪٿيل آ لميٽيڊ ٽائيم اٿس مهل موقعو اٿس جيڪر هو پنهنجي ويل ٿو ويو وڃائي ته ڇا ان کي وري وقت ملندو ڇا؟ اهو وقت هوس جيڪر ڪئين ته ڪئين نه ڪئين ته ٺهيو.